علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ڈیرے دے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ول کریندے ہیں ولاگ شروع اور ساݙی ویڈیو پوری ݙیکھسو۔ میری ویڈیو کوں اٹیچ کیتا، وت ویڈیو کوں راہ چھوڑ کے ڳیا پیا ہی نا۔ ایں ویڈیو دا نہیں پتہ لڳدا، نہ اینڈ the پتہ لڳدا، نہ منڈھ دا، نہ پاند دا۔ ویڈیو کوں جو چلایا جو صحیح ہے، اینڈ تائیں ݙٹھا کرو۔ ہݨ اتھاں ݙکھلیندے ہیں جو ہک بندہ گھاہ کپیندا پئے، ݙکھلیندے ہیں کوئی سب۔ دیکھو میرے پیچھے کتنا خوبصورت ماحول ہے، ساڳ برسین، سیالے دا موسم ہے۔ شہر اچ رات دا سوہݨا ماحول ہے، دیہات شام دا سوہݨا ماحول ہے۔ او تاں دیہات دی ہک اپݨی چس ہوندی، ایں ڳالھ دا پتہ ہے۔ بالکل۔ او جوان تے سلف اور تے مل کھڑا دا پر ہے، جیکر نظردے تاں توکوں اے نیڑے کر رہیا میں۔ اور تے گھن۔ اور تے گھن۔ میں لیٹر والا ہے، 300 والا ہے۔ لیٹر کے گھٹ ہے ذرا۔ چاوا، چاوا، ونڄ چاوا، چاوا، ایݙا ولا ونڄی پیا۔ ہاں، ہاں، چاوا۔ ولا ایݙا سلام کیتی ونڄی میرے ویورز کوں۔ ہاں، ٹھیک ہے بھائی، ٹھیک۔ سیالے دی چاہندے دیہات دی کتنا خوبصورت چس ہوندی ہے، ماحول کینجھا ہوندے، جیڑھا کوئی سبز اور ہوندی ہے۔ پتہ آئی ہے۔ ہاں، گھاہ کپ کے کئی کوں سٹیسے؟ مینہ کوں۔ دویا دویا گھاہ دے کے پیالا تھین۔ مارو۔ انہیں کوں چینل تے سوٹی مارو۔ چینل تے سوٹی مارو۔ ہاں، چینل تے سبسکرائب ہی کرنے ہیں۔ سبسکرائب ہی کرو۔ باقی اساں ہیں سرائیکی سوٹی مارݨ دا آہدے ہیں۔ میری کوشش ہوندی ہے کہ ویڈیو میں چنڳی بݨا سکاں تے اور تہاݙے ساتھ شیئر کراں، لیکن ساݙی ویڈیو کوں ݙٹھا کرو، پورا واچ کیتا کرو۔ اڳے میں ٻہوں فنی ویڈیو اپلوڈ کریندا جو کریندا، نہ لائک آندن نہ ویوز آندن۔ خبر چکر کیا ہے نا، چینل سبسکرائب کر تھیندے۔ ہݨ میں ویلے منڈے کوں پکڑاں، اونکوں آنا آکھاں، او آکھ میرے چینل سبسکرائب کرو۔ ویلے منڈے تے میں کولوں تے کائن، میں اونکوں جو آکھاں سبسکرائب کرو۔ ہݨ یا میں نمبردار کوں پکڑاں، اونکوں آن آکھواں اپݨے چینل تے سبسکرائب کرو۔ تساں آپ ہی سبسکرائب کیتا کرو۔ او خوبصورت ویڈیو بݨیساں، امید ہے انشاءاللہ تہاݙے ساتھ شیئر کریساں۔ ٻال سارے بوتل دی تیاری کیتی کھڑن، اساں بوتل پیندے آئے ہیں۔ کیویں بھائی؟ ایویں۔ کوئی پیسے ہی نہیں۔ ہاں، پیسے دے ڳئے نے۔ پیسے دے ڳئے نے۔ اچھا، ہݨ 10، 10 ݙیو، پیچھے بوتل گھندے دکان توں ویندے ہیں۔ ادا میرے کول 20 روپے ہن۔ ادا میرے کول 100 روپیہ ہے۔ اے کوئی ڳالھ ہے، مسئلہ ہے۔ ادا کول بڑا کول۔ ادا ہن 20 روپے، ادا ہن۔ اچھا، ٹھیک ہے، تیرے کول 10 روپے ہن۔ ہاں۔ کڈھو سارا، کڈھو اپݨے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، اے 10 روپے، تو 10 روپے ݙیسو، گھنٹے والا بدل پیسے۔ سارے پیسے کڈھو۔ اے ݙیکھو پیسے ہن۔ 10 روپے۔ 500 ݙیسو، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے سارے جیڑھے پیسے ٻال چائی کھڑن ݙیسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ باقی بوتل پیندے او تو ݙیکھ لیسو۔ ہاں۔ نہ پیسو، بلائی ݙیکھ لیسو، ٹھیک ہے؟ ہاں، اساں سارے رل کنے بوتل دا انتظام پلان بݨائے تے بھلی بوتل گھندے آئے۔ باقی ہݨ سارے ٻال ہٹ ڳئے، ہک ونڄ تے پیو کنے پیسے منگن، اوں آکھے میں کنے پیسے پیو دے ہن کائنا۔ صرف جو میں ول بچاں تے میں بوتل گھن آیا۔ بھئی تساں پیندے وے تے آ ونڄو۔ 35 روپے دی بوتل ݙتی نے، 50 روپیہ میں چا کے ڳیاں، 5 روپے تے 10 روپے ولا ݙتے نے، 35 روپے دی ݙتی نے۔ تہاݙے علاقے کتنے روپے دی بوتل ملدی ہے؟ حال حوال ݙیسو، 30 روپے دی ملدی ہے کیویں؟ ݙسیسو۔ اے ساݙی بیٹھک ہے، ݙیہدے پئے وے۔ آپ آ ونڄو، میں ہݨ بوتل پیندا پیاں، پیندے ہو تاں آ ونڄو۔ بس ٹھڈی ذرا ذرا ہے، ہائی گرم، ہݨ سیالے دا موسم ہے، اتنا ٹھڈی تے نہیں ہووݨی چاہیدی۔ تہاکوں آپ کوں پتہ ہے، بوتل پیندے وے تے آ ونڄو۔ بوتل پی گھدی ہے، ویڈیو دا کرݨے اتھائیں اینڈ، اور ساݙی ویڈیو چنڳی لڳے تاں لائک اور سبسکرائب ضرور کریں۔ ول کوئی چنڳی جئی ویڈیو اچ میں